اور اسپائر کالج دے پرنسپل وی ہن، جناب فیاض دانش صاحب۔ بات آنکھوں کے اشاروں سے بھی ہو سکتی تھی، نام لے کر ہمیں محفل سے نکالا تم نے۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں موجود ہیں aspire college of D G Khan. اے تساں کیمرہ مین ݙکھال سڳدو۔ کالج دے وچ اساں موجود ہیسے۔ کالج دے وچ اساں موجود ہیسے تے ساݙے نال عام شخصیت کائنی، ساݙے سرائیکستان دے ٻہوں خوبصورت شاعر، جنہاں ݙو کتاباں وی الحمدللہ چھپی تے آ ڳئن، اور اسپائر کالج دے پرنسپل وی ہن، جناب فیاض دانش صاحب۔ اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ انہیں نال گپ شپ وی لیندے ہیں اور انہیں کنے تھوڑا جیہاں خوبصورت انٹرویو کریندے ہیں۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، ٹھیک ٹھاک۔ تہاݙو خیر ہے سئیں؟ الحمدللہ بالکل ٹھیک۔ سب کنے پہلے تہاݙا ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙتے تے۔ نہ سئیں، welcome سئیں، welcome, بسم اللہ۔ سلامت رہو، خوش رہو۔ سب کنے پہلے تساں اے ݙسیسو جو شاعری دا شوق تہاکوں کیویں لڳے؟ بس شاعری تاں او بزرگ آہدن شاعر ہوندے یا کائنی ہوندا۔ جی ہاں۔ شاعر تاں ڄماندرو ہوندے، ایندے چ کوئی اے کائنی ݙوجھی رائے۔ صحیح۔ تے لیکن اے کہ میں اوں ویلے ناویں پڑھدا ہم، 2004 دی ڳالھ ہے۔ جی ہاں۔ جیڑھے ویلے میں شعر آکھݨ ایویں تھوڑا تھوڑا شروع کیتا۔ جی ہاں۔ لیکن علاقے چ کوئی ادبی ماحول کائنا ہئی، جی۔ کوئی ایجھی شخصیت کائنا ہئی بھئی جیکوں سݨواؤں ہا، صحیح ہے۔ یا اصلاح گھنوں ہا۔ صحیح ہے۔ تاں بس او ایویں سفر ٹردا رہ ڳیا۔ جی ہاں۔ ول 2007 اچ جیلے مظفر ڳڑھ آئے ہیں، اتھاں ول ݙو ہک سال ساکوں لڳے ماحول کوں ݙیہدے ہوئیں بھئی کون شاعر ہے، کیویں لوک ڳالھ کریندے پئن۔ صحیح۔ ول آہستہ آہستہ تعلقات بݨے، محفلیں اچ اٹھݨ ٻہݨ پئے ڳیوسے۔ صحیح۔ اتھوں ول اساں ہک نویں دور دا آغاز کیتا۔ او پچھلی شاعری اوکوں وی چھوڑ ݙتوسے۔ صحیح ہے۔ تے بس ول او سلسلہ اتھوں چلدے چلدے دوستیں نال، اساتذہ نال، جی۔ انہاں دی محبت اور شفقت نال۔ صحیح۔ بس او سلسلہ الحمدللہ جاری ہے۔ ہک کتاب سرائیکی شاعری دی مسک بھری ہک شاند چھپ کے آ ڳئی ہے۔ ماشاءاللہ۔ اردو شاعری دی کتاب تعاقب سراب، او وی اپݨے اشاعت دے مراحل اچ ہے۔ ماشاءاللہ۔ تے بس اتھاں روزی روٹی دے سلسلے اچ رنگ پور کولو مظفر ڳڑھ، مظفر ڳڑھ کولو ڈی جی خان، 3 سال تھی ڳئن تقریباً اتھاں موجود ہیں کالج اچ۔ پرنسپل ہی ہے۔ جی ہاں، بس اے روزی روٹی کرݨی ہے، رونق لئی پئے ہیں۔ بالکل۔ شاعری آہدے کت کوں ہن؟ ݙیکھو جی، شاعری، جیڑھے فنون لطیفہ دے اقسام ہن، جی ہاں۔ انہیں دے وچوں ہک قسم جیڑھی ہے، او شاعری ہے۔ صحیح ہے۔ تے اوندے اچ تخلیق دے جتنے وی فن ہن، او سارے فنون لطیفہ انہیں کوں اساں آہدے ہیں۔ صحیح ہے۔ تے انہیں دے وچوں ہک فن جیڑھا ہے، او شاعری ہے۔ اے تخلیق ہے، اللہ تعالیٰ دی دین ہے، اوندی ݙتی ہوئی صلاحیت ہے۔ صحیح ہے۔ جیندے اچ بزرگ آہدن جو خوبصورت لفظیں دی خوبصورت ترتیب دا ناں شاعری ہے۔ صحیح ہے۔ ڳالھیں اساں ایویں کریندے ہیں ودے، ٻہوں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں لوک کریندن۔ بالکل۔ الفاظ دا چناؤ ٻہوں چنڳا ہوندے، لیکن جیلے اساں انہیں کوں ہک شاعری دے خاص ردھم وچ گھن آندے ہیں، صحیح۔ تو انہیں دی چاشنی ٻئی بݨ ویندی ہے۔ انہیں دے اتے ول سراں لڳدے ہن، دھناں بݨدے ہن۔ بالکل۔ خاص بحریں دے وچ جیلے او شاعری، او الفاظ آ ویندن۔ صحیح ہے۔ تاں اے شاعری ہے جیندے کولوں دنیا محظوظ تھیندی پئی ہے۔ بالکل۔ اور حمد ہووے، نعت ہووے، منقبت ہووے، قصیدہ ہووے، مرثیہ ہووے، یا عام سارے اصناف سخن ہن۔ صحیح ہے۔ اے سارے شاعری دے رنگ ہن اور ہر رنگ دے وچ انسان جیڑھا نا انہیں کنے لطف اندوز تھیندے۔ تساں کیڑھے شاعر کنے متاثر تھئے وے؟ صحیح ڳالھ اے کہ متاثر تاں ظاہر ہے اساں اپݨے اساتذہ کنے ہی ہوندے ہیں، جی ہاں۔ جنہیں کوں اساں، جنہیں دا لڑ پکڑیندے ہیں، جنہیں کوں اساں منت کریندے ہیں کہ ساݙی رہنمائی کرو۔ صحیح ہے۔ انہیں دے وچ مشتاق سبقت صاحب سرائیکی شاعری دا ٻہوں وݙا ناں ہن، بالکل۔ بین الاقوامی شاعر ہن۔ اور مظفر ڳڑھ دی ہک معروف ہستی، محترم جناب افضل چوہان صاحب، صحیح۔ جیڑھے اردو، پنجابی اور سرائیکی تریہاں زبانیں دے شاعر ہن۔ صحیح۔ اساں انہیں ݙو شخصیات جیڑھے ہن، اے ݙوہاں شخصیات میرے محسن ہن۔ میں انہیں دا شاگرد ہاں باقاعدہ۔ صحیح ہے۔ اور باقی سنگت دے وچ سوہݨے سوہݨے ناں ہن، جنہیں دے احسان ہن ساݙے اتے، محبتاں ہن، بالکل۔ مہربانیاں ہن، جنہیں ہمیشہ قدم قدم تے رہنمائی کیتی ہے۔ بالکل۔ انہیں چوں پہلا ناں جناب زمان کاوش صاحب دا آندے۔ واہ واہ۔ ول شہزاد ملک صاحب ہن، ساݙا اے نوجوان بھرا ہے ساݙا شہباز شاذر، اے ٻیٹھے، بے باک ڈیروی صاحب ہن، ٻئے ٻہوں سارے ناں ہن، دوست ہن جیڑھے رہنمائی وی کریندن، محبتاں وی کریندن اور اپݨے کٹھے ٻہݨ اٹھݨ دا موقع ݙیندن۔ انہیں سارے دوستیں دیاں محبتاں ہن سئیں۔ تہاݙے استاد محترم صاحب دا ناں کیا ہے؟ مشتاق سبقت صاحب۔ صحیح۔ تے افضل چوہان صاحب۔ اچھا، مظفر گڑھ دے ہن؟ جی ہاں، مظفر گڑھ، چوہان صاحب دا گھر تاں شہر اچ ہے مظفر گڑھ۔ صحیح۔ سبقت صاحب دا تعلق محمود کوٹ کنے 2 کلومیٹر پہلے اݙا ترک آلا آندے کوٹ ادو روڈ تے۔ صحیح ہے۔ اتھاں انہیں دا گھر ہے۔ صحیح۔ کجھ لوگ شاعری کوں غلط سمجھدن۔ ݙیکھو سئیں، اے تاں ہݨ مثال ہے بھئی اللہ تعالیٰ تہاکوں فن ݙتے۔ جی ہاں۔ ہݨ تساں انہیں چوں کوئی ایسے شعر آکھو جیڑھے انسان کوں بے راہ روی دا شکار کر ݙیون۔ صحیح۔ غلط جذبات ابھارن انسانیں دے اندر۔ جی۔ جیویں اکثر او پنجابی سٹیج ڈرامے دے وچ گیت سݨدے ہیں۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا، مجرے والے گیت جیویں ہوندن۔ جی، جی۔ یا اے تہاݙی مرضی ہے کہ تساں اوں فن کوں ہک سوہݨے انداز نال پیش کرو، معاشرے دی اصلاح تھیوے، لوکیں کیتے تفریح دا باعث ہووے اور ہک مثبت رنگ ہووے اوندے وچ۔ صحیح۔ اے ہݨ تہاݙی مرضی ہے، ایندے وچ غلط صحیح والا کوئی مسئلہ کائنی۔ شاعر جیلے اپݨی ذمہ داری کوں نہ سمجھدے ہوئے ایسیاں ڳالھیں کریسی جیڑھے معاشرے کیتے منفی اثرات رکھدن۔ صحیح۔ تاں لہذا ول جیڑھا عام سݨݨ والا ہے، او آکھسی، "یار ݙیکھو کیسی بکواس کریندا کھڑے۔" صحیح ہے۔ او ٻہوں مشکل تھی ویسی، لوگ آکھسن شاعری غلط چیز ہے۔ اے ساݙے اتے بطور شاعر ذمہ داری ہے کہ اساں اوں اپݨے فن کوں ایسے مثبت انداز نال گھن کے چلوں جو لوگ اوندی تعریف کرن، لوگ پسند کرن اوکوں۔ بالکل، بالکل۔ جی۔ ہک عام انسان اور ادیب انسان دے وچ کیا فرق ہے؟ بس اے مشاہدے دا فرق ہوندے، ٹھیک ہے نا؟ سارے جتنے علوم ہن، تقریباً انہیں دی بنیاد مشاہدے دے اتے ہے۔ صحیح ہے۔ تے عام انسان دا مشاہدہ ٻئے حساب دا ہوندے، ٻہوں سادہ ہوندے۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ او صرف، یعنی جیویں بزرگ آہدن نا بھئی عام انسان صرف ݙیہدے دیوار تک۔ جی۔ تے جیڑھا شعور والا بندہ ہوندے، اہل نظر ہوندے، او دیوار دے پار وی اوکوں نظر آندا پیا ہوندے بھئی پاروں کیا ہے۔ بالکل۔ یعنی آوݨ والے وقت دور اندیشی اوندے اندر ہوندی ہے۔ ایہا چیز ہے، شاعر جیڑھا ہے، اوندا مشاہدہ عام انسان کنے بالکل مختلف ہوندے اور کافی مضبوط اور بہتر مشاہدہ ہوندے۔ صحیح۔ او جیلے اپݨا مشاہدہ ول شاعری دے انداز وچ پیش کریندے تو او ہک ٻہوں خوبصورت، مطلب، ہک رمز بݨ ویندی ہے، جیندے نال معاشرہ محظوظ تھیندے، لوگ خوش تھیندن اوکوں سݨ۔ صحیح ہے۔ جی۔ تہاݙیاں ݙو کتاباں چھپیج ڳئن؟ جی سئیں، ہک سرائیکی شاعری دی ہے، اردو شاعری دی کتاب ایویں ہفتے 10 ݙینہہ اچ مکمل تھی ویسی، چھپ ویسی۔ تے ہک سرائیکی شاعری دی ہے، ہک اردو شاعری دی کتاب ہے۔ ساکوں سرائیکی شاعری سݨیندو پہلے یا اردو؟ جیڑھی تساں آہدے وے اوہا سݨا ݙیندے ہیں۔ پہلے سرائیکی سݨا ݙیو۔ سرائیکی سݨا ݙیندے ہیں۔ ارشاد۔ ہک ݙوہڑا ایویں میں اکثر پڑھداں۔ کیمرہ اُݙے آ۔ اوندے اچ ہک ایویں منظر ہے کہ اڄ نویں سال دا سجھ نکلے۔ واہ۔ ہر سینگی آ الوایا ہے۔ واہ واہ۔ اونویں شبنم پھل دی زینت رہی، اونویں کوٹھے کاں کرلایا ہے۔ واہ واہ۔ معمول مطابق تانگھ دے وچ میں در کوں کھول کھڑایا ہے۔ واہ۔ اوں دانش پچھلے سال طرح نہ آوݨا ہا، نہ آیا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، ٻہوں اعلیٰ۔ کہ ہم تیرے شہر کی گلیوں میں پڑے ہیں کب سے۔ واہ واہ۔ یہ الگ بات کہ دیکھا نہ سنبھالا تم نے۔ واہ واہ۔ بات آنکھوں کے اشاروں سے بھی ہو سکتی تھی۔ ہاں۔ نام لے کر ہمیں محفل سے نکالا تم نے۔ کیا بات، واہ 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 واہ، ٻہوں اعلیٰ۔ بات آنکھوں کے اشاروں سے بھی ہو سکتی تھی۔ واہ۔ نام لے کر ہمیں محفل سے نکالا تم نے۔ کیا بات ہے، ہک شعر ٻیا تھی ونڄے۔ اردو دا؟ جی ہاں۔ تھی ونڄے۔ لگن سے مالی نے جتنے نکھارے ہوتے ہیں۔ واہ واہ۔ لگن سے مالی نے جتنے نکھارے ہوتے ہیں۔ ہاں۔ چمن میں پھول نہیں وہ ستارے ہوتے ہیں۔ واہ۔ ہمارے شعر دلوں میں اترتے یوں ہی نہیں۔ واہ۔ سبھی کے دکھ جو غزل میں اتارے ہوتے ہیں۔ کمال، واہ واہ، کیا بات ہے۔ ٹھیک ہے سئیں۔ ماشاءاللہ۔ مہربانی۔ ہک سرائیکی اچ غزل وی تھی۔ سرائیکی غزل دے میں کجھ ترے چار شعر میں سݨا ݙینداں۔ سئیں ارشاد۔ کہ کݙاں زمیں تے ذلیل تھیوݨ دے لائق ہاسے۔ واہ واہ۔ کݙاں زمیں تے ذلیل تھیوݨ دے لائق ہاسے۔ واہ واہ۔ اساں ستاریں دے نال چمکݨ دے لائق ہاسے۔ واہ واہ، کمال۔ اساں ستاریں دے نال چمکݨ دے لائق ہاسے۔ آہا۔ اساݙے اندر دا سوجھلا جے سجاڳ تھیندا۔ واہ۔ اساݙے اندر دا سوجھلا جے سجاڳ تھیندا۔ واہ۔ اساں تاں کندھاں توں پار ݙیکھݨ دے لائق ہاسے۔ واہ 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 واہ، کمال ہے، کمال۔ اساں تاں کندھاں توں پار ݙیکھݨ دے لائق ہاسے۔ واہ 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 واہ۔ اساکوں امڑی تندور دے وچ بھکایا کائنی۔ ہاں۔ اساکوں امڑی تندور دے وچ بھکایا کائنی۔ واہ۔ اساں انگاریں دے نال کھیݙݨ دے لائق ہاسے۔ واہ واہ، واہ واہ، ٻہوں اعلیٰ، ٻہوں اعلیٰ۔ اساں انگاریں دے نال کھیݙݨ دے لائق ہاسے۔ واہ واہ۔ تیݙے نکھیڑے دے بعد دانش توں آپ ݙس ہاں۔ واہ واہ۔ تیݙے نکھیڑے دے بعد دانش توں آپ ݙس ہاں۔ واہ۔ کہیں بہانے تے اساں جیوݨ دے لائق ہاسے۔ واہ واہ، کمال، ٻہوں اعلیٰ، ٻہوں اعلیٰ۔ کݙاں زمین تے ذلیل تھیوݨ دے لائق ہاسے۔ واہ واہ۔ اساں ستاریں دے نال چمکݨ دے لائق ہاسے۔ واہ۔ شکریہ سئیں۔ کیا بات ہے۔ جی دوستو، تساں سݨ گھدے وے خوبصورت شاعر، ݙو کتابیں دے مصنف، انہیں دی خوبصورت شاعری وی سݨ گھدے وے، انہیں دے خوبصورت جیہا انٹرویو وی سݨ گھدا ہوسو۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ اگر پسند آوے تاں دوستیں نال ویڈیو کوں لازم شیئر کریسو اور ساݙے چینل سرائیکی رونق کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور محبتاں ونڈیسو، شیئر کریسو۔ شیئر کرن نا سئیں؟ سئیں ضرور سئیں، دوستاں کولوں ریکویسٹ ہے کہ سرائیکی رونق جیڑھا چینل ہے، ساݙے وسیب the channel ہے۔ بالکل۔ ایکوں ضرور پروموٹ ہووݨا چاہیدا۔ مہربانی سئیں۔ بالکل، بالکل۔ اللہ حافظ۔